ہاں بھئی اویس ملک، ہݨ تیݙا کیا حالات گزردا پئے؟ خون جلوہ ہے۔ ٹھیک۔ ہیں؟ ٹھیک۔ ہݨ ٹھیک گزردا پئے؟ ہاں۔ ولا خون لواؤں نہ لواؤں ہلے؟ ہالے نہ۔ ہالے ٻہوں سارا ودا ہے۔ ہݨ یار میکوں تے روا ݙتا یار۔ جیڑھا تاں ہے کہ نا، ݙکھ پیو ماء کوں لڳدا ہے۔ ٻال ہوندا ہے، او اوں کوں ݙکھ لڳدا ہے، ٻیاں کوں ݙکھ نہیں لڳدا۔ او چاچی کوں پتہ نہیں ݙکھ لڳدا ہے نہیں لڳدا، پتہ کائنی۔ تے پتے انہاں کوں ہوندے، ٻیاں بندیاں کوں کیا پتہ ݙکھ لڳدا ہے نہیں لڳدا۔ ہاں تے جیندا او ڄما ہویا ہوندا ہے، اوں پہلے پتہ لڳ ویندا ہے۔ ہاں، میݙا ٻچڑا، قسمت تیݙی اپݨی، ہیں؟ ہاں۔ اللہ تعالیٰ تیکوں صحت ݙے ٻچڑا۔ ݙکھ اوکوں لڳدے جیندی اولاد ہوندی ہے، ٻیا کوں نہیں پتہ۔ خدا دی قسم ہے، لوگ جیجھاں باتاں کرے نا، اللہ دی مرضی دے کم ہن تے اللہ بے نیاز ہے۔ اللہ سوہݨا دے تیکوں اڳاں نہیں، تیکوں دنیا اچ امتحان گھندا پیا۔ جو اڳاں بے نیاز مصیبتاں یا مطلب کہ نہ ݙیوے اڳاں۔ اے بے نیاز ہے، اے ٻہوں وݙا امتحان ہے۔ خدا دی قسم ہے، بلڈ ڳولݨا کہیں دے کن 5000، 3000 کوڑ دا، اے آکھ کے کہ میں ہݨے ولا آنا۔ تے گوان ݙینا۔ او چل ویندے، کہیں کوں بلڈ آکھ کے منہ دے اتے۔ کل میں جیلے بلڈ لاوݨ ڳیا نا اپݨے ٻچے کوں، اللہ رسول گواہ ہے، بندہ میݙے کنے زیادہ بھارا، تقریباً وی ترائے، 105-7 کلو وزن ہا، جوان ایویں ٹرنیل تھی کے آئے۔ اوں آکھیا، یار، میں بلڈ ݙیوݨ آیا۔ جیلے بلڈ ݙیوݨ the time ہے، اوں سوئی ݙٹھی ہے نا، او ایݙا ہک دہل ڳئے، اوں بس چا کیتی ہے۔ اوں آکھیا، میں بلڈ نہیں ݙیندا۔ میں، حالانکہ میں خود موقع تے ہم۔ حالانکہ میں خود آکھݨ والا ہم، میں آہدا، یار، کجھ نہیں تھیندا، 7 کلو انسان دے وچ خون دوڑدا پئے۔ اگر تیݙا ہک ادھا کلو 500 گرام نکل ویسی تے تیکوں کجھ نہیں ہوندا۔ اوں آکھیا، کوئی نہ۔ حتیٰ کہ او جوان بے ہوش تھی ڳئے، بلڈ نکلݨ والی سوئی یا بیگ ݙیکھ کے بے ہوش تھی ڳئے۔ اے میݙے اکھیں سامݨے دا کل دا وقوع ہے، جیلے میں بلڈ ݙیندا کھڑا۔ میں اوکوں ݙیکھ کے میں آپ حامی بھری ہے، میں حالانکہ ݙتا ہویا کجھ ݙینہہ پہلے بلڈ، میں آکھیا، یار، میں ݙینا۔ چار بندے ٻئے انہاں جیڑھے مطلب بلڈ کڈھݨ والے، انہاں آکھیا، یار، تیݙا بلڈ نہیں نکل سڳدا 3 مہینیاں توں پہلے پہلے۔ کیوں؟ اے ہک اللہ دا نظام ہی وے۔ کݙہیں تساں ٹردے بندے کوں چیسو، تساں سواری تے ودے وے، سائیکل تے ودے وے یا بائیک تے ودے وے، تساں ٹردے بندے کوں چیسو نا، تاں اڳلا تہاکوں سنڄاݨے یا نہ سنڄاݨے، پہچاݨے یا نہ پہچاݨے، یا رشتہ دار ہووے یا نہ ہووے، کݙہیں کہیں موڑ تے اگر تساں پیدل یا ٹردے ودے ہو، تہاکوں چیسی۔ اگر تساں کہیں نال بھلا کریسو، تہاݙے نال بھلا تھیسی۔ میں تقریباً ڈھسر ہاں، مطلب کہ کیا تو گنت کر سݨاواں، بوتلاں ݙتیاں بلڈ آلیاں۔ اے کجھ نہیں تھیندا، اے ہک بہانہ ہوندا یار بلڈ ݙیوݨ دا۔ میݙی سݨو، اے اللہ دا نظام ہے، قدرت دا۔ پڑھے لکھے تہاکوں مزید ݙسیسن کہ ہر 3 مہینیاں بعد ہر انسان دا، تیݙا میݙا نہیں، ہر انسان the blood جیڑھا چلدا پئے، او ضائع تھی ویندا ہے، ولا ٻیا نواں بݨدا ہے۔ قدرتاً اوندے خلیات، اوندے اثرات مر ویندن، وت نواں بݨدا ہے۔ اگر اے نہ ہوندا، جیڑھے پڑھے لکھے لوگ، تاں میݙے پتہ نہیں ٻچے دا کیا حال تھی پیا۔ ہݨ عبرت نال ڳالھ ہے، عبرت سݨدا کھڑے، پریشان تھیا کھڑے۔ ٻیا اویس ملک، سݨا کوئی ڳالھیں یار انہاں کوں۔ ہݨ جے خون لڳ ڳیا ہے۔ ڳالھیں کر نا، ہݨ تاں توں نواں تھیا کھڑیں، سمجھ تیݙے ڈیزل پٹرول پپ ڳئے۔